السلام علیکم دوستو، میں ہاں ملک لیاقت تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملاݨا ولاگر۔ سب کنے پہلے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو تے ول کرینے ویڈیو شروع۔ ویڈیو اڄ تہاکوں شروع کرݨ کنے پہلے ݙسیندے پئے جو ویڈیو اساں بݨیندے پئے، ویڈیو جیڑھی ہے نا ٻہوں مزیدار ویڈیو۔ ویڈیو اے ہے جو تہاکوں پتہ ہے ویلے منڈے کوں کوئی بندے بدنام کر کے فیم حاصل کریندے پن، کوئی بندے اوندے نال یاری لا کے اوکوں دھوکا ݙے کے فیم حاصل کریندے پن، کوئی اوندی کنڈ دے پچھوں اوندیاں برائیاں کر کے فیم حاصل کریندے پن، کوئی کیں کریندے پن، کوئی کیں کریندے پن۔ مطلب اے اوکوں ٻہوں ہی ویلے منڈے کوں کوئی خراب کر کے، کوئی یاری لا کے دھوکے ݙے تے، کوئی کیڑھے حساب نال کوئی اوندے راضی نامے کرا تے فیم حاصل کریندا پئے۔ ایویں ویڈیو ہے جو اڄ ویلے منڈے کیتے سپیشل ویڈیو بݨیندے پئے، ویڈیو کوں شیئر کریسو تے ویلے منڈے تک جیڑھا ہے نا ویڈیو ساݙی پچیسو ضرور۔ ویڈیو اے ہے جو تھوڑی دیر پہلے یوٹیوب چلائی ٻیٹھے ہاسے تے اتے یوٹیوب تے ویڈیو آ ڳئی ہے، شاہد صاحب، ایس ایچ او شاہد رضوان صاحب، انہیں دا راضی نامہ کرویندا پئے، عمر شیخ تے ویلے منڈے دا راضی نامہ کرویندا ودے۔ تے شاہد اقبال صاحب ڳالھ کیتی جو حضرت علی دا فرمان ہے، اگر ݙو رُسے ودے ہوون تاں انہیں دی آپس دے وچ صلح کرواؤ، تاں اے ہک صدقہ ہوندے۔ تے اوندے حضرت علی دا فرمان اے وی ہے، شاہد صاحب، دوست ہک ہیرا ہے تے بھرا جیڑھا ہے نا، او سونا ہے۔ اگر سونا دے وچ دراڑ آ ونڄے، سونا کوئی او تھی ونڄے نا، اوکوں دوبارہ سیک کے، کٹ کے تے اوندا جیڑھا ہے نا، زیور بݨایا ویندے۔ تے جیڑھے ویلے ہیرے دے وچ دراڑ آ ونڄے، اوکوں جیڑھا ہے نا، اوندی ہیرے دی دراڑ مکمل کݙاہیں وی نی تھی سڳدی۔ ہیرا ݙل ونڄے، اوندی دراڑ ولا مکمل نی تھی سڳدی۔ تے دوست ہک ہیرا ہے، دوست کوں بھرا کنے وی اتے درجہ ݙتا ڳئے۔ اے وی حضرت علی دا فرمان ہے۔ تے ہیرے دے وچ جیڑھے ویلے دراڑ آ ونڄے، مکمل نی تھی سڳدی۔ ایں جیڑھا ہے نا، عمر شیخ کوں ویلے منڈے گھر ٻلہا کے اپݨا نمک کھوائے، اپݨا سارا کجھ کیتے، ایکوں دوست بݨائے، بھرا بݨائے۔ ایکوں جے تئیں طمع ایں اوندے پیو کوں اپݨا پیو بݨا کے استعمال کیتے، جیڑھا ہے نا، ایں اوندے خلاف ویڈیو بݨائن، اے جیڑھا ہے نا، صلح نی تھی سڳدی۔ صلح نی تھی سڳدی۔ ہݨ ویلا منڈا اے ڳالھ کریسوں جو ویلا منڈا ایکوں معاف کر ݙیوے، اللہ دی رضا واسطے، اللہ دے ناں تے ایکوں معاف کر ݙیوے۔ او ٻئی ڳالھ ہے، او معاف کر ݙیوے ایکوں، او مطلب ہے کہیں کوں معاف کر ݙیوݨ ٻہوں وݙا ثواب ملدے، او ایکوں معاف کر ݙیوے، ٹھیک ہے، ایں اوندا دل ݙکھائے۔ باقی جیڑھا ہے نا، صلح نی تھی سڳدی ایں ڳالھ دی، صلح بالکل وی نی تھی سڳدی، نہ اے کݙاہیں اے جو اتھائیں ہک شعر ہے جو بے دید سڄݨ دی یاری توں بندہ سنڄ وی ہووے تاں ٹھیک ہے، بے دید سڄݨ کدی ݙکھ سکھ وچ نہ ہوسی مول شریک ہے۔ تے منگو بھل کے وعدہ ملݨ دا، ݙیسی مول او غلط طریق ہے، کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کنے تاں ٹھیک ہے۔ تے کتے دی وفا جیڑھا ہے نا، او ٻہوں ہے۔ اللہ پاک نے ہک جانور بݨائے جیڑھا مطلب ہے وفا دے معاملے دے وچ مشہور ہے کتا۔ اوکوں ہک گرانہہ جو سٹو نا، او ولا تہاݙا پیچھا نہ چھوڑیسی، تہاݙا در نہ چھوڑیسی، مرسی اتھائیں، جیسی اتھائیں۔ تے ہک گرانہہ صرف۔ لیکن ایں اوکوں اپݨے نال ٻلہا کے، در تے اتے ٻلہا کے، گھر دے وچ چلھ تے ٻلہا کے کھوائے، ایں اوندے نال غداری کیتی ہے، اے صلح نی تھی سڳدی۔ اے جھیں کمینے بندے دے نال صلح کراوݨی وی نی چاہیدی ویلے منڈے دی۔ باقی تساں اے جیڑھا ہے نا سوچ سوچی ہے، ہک اچھی سوچ تساں سوچی ہے، لیکن اے ہے او ایکوں معاف کر ݙیوے، ٻئی ڳالھ ہے۔ تے اے نی تھی سڳدی صلح، ڳالھ اے ہے۔ باقی دوست تساں اپݨی رائے ݙسیسو کمنٹ دے وچ جو کیویں انہیں دی صلح تھی سڳدی ہے یا نی تھی سڳدی، کراوݨی چاہیدی ہے یا نی کراوݨی چاہیدی۔ ساݙی تاں اے رائے ہے جو صلح نی کراوݨی چاہیدی، او ایکوں معاف کر ݙیوے تاں ٹھیک ہے۔ باقی اگر ایں صلح کرا ݙتی تاں او ولا ایکوں کوئی ایسا دھک مریسی، ایسی کوئی ایکوں مطلب ہے چوٹ ݙیسی جو ول ایندے کیتے سنبھلݨ مشکل تھی ویسی۔ کیونکہ منافق جیڑھا ہے نا، او کݙاہیں کہیں دا یار نی بݨدا۔ تے نانگ جیڑھا ہوندے، او ہمیشہ اوکوں بھاویں ٻکیں دے اتے تاں کھیر پلاؤ، جگر دا خون پلاؤ، او ݙنگ ضرور مریندے۔ تے ایندے اتوں اعتبار ہݨ پٹیج ڳئے ساݙا وی۔ تے اساں ویلے منڈے دے فین ہیں، اوندے چاہوݨ والے ہیں۔ اساں نی آہدے جو ایندے نال صلح کرے تے ولا اوکوں اے ݙنگݨ دا موقع ݙیوے، او ایکوں ݙنگ مارے۔ باقی لو you تھی ڳیا، تساں اپݨی رائے جیڑھا نا کمنٹ دے وچ ݙسیسو، ویڈیو کتنی ختم کرینے ہیں۔